حضرات گرامی، ٻچی روندی رہ ڳئی ہے۔ اللہ، ہک پاسوں ایمان ہے، ہک پاسوں بابا ہے۔ ساکوں جو ایمان مفت ملے، مرضی ہے چاہ دی پیالی دے پچھوں جھوٹیاں گواہیاں ݙے چھوڑوں، اساں ایمان ویچ چھوڑوں۔ حضرات، بی بی ہک شیشی چاتی ہے، مسجد نبوی دے دروازے تے آئی ہے، آہدی ہے، حضور دے نعلین مبارک چا کے میں چمیساں وی سہی، اتے حضور دے نعلین توں مٹی اکور کے شیشی اچ پیساں، اندھے پیو کوں پویساں، اللہ نبی دی مٹی دا صدقہ دید ݙیسی، میرے نبی دا نوکر بݨ ویسی۔ سرکار دے نعلین چا کے مٹی اکور کے شیشی اچ پاتی اس، گھر گھن آئی ہے، آہدی بابا تیکوں دوائی پواواں۔ آہدے بیٹا، میں تاں وݙے وݙے آئی سرجن دو ڳیاں، بڑے بڑے ڈاکٹراں دو ڳیاں، میری تاں بیماری لاعلاج ہے۔ آہدی بابا، میݙا او حکیم ہے جیڑھا لاعلاج مریضیں دا علاج کریندے۔ ابا، آ دوائی پا۔ بی بی دوائی پوائی ہے۔ او مٹی حضور دی۔ یاد ہے نا، تاں میں کہ حضور ہی رحمت ہے، تے جیڑھی شے دی نسبت نبی سئیں نال لڳے، اوہی رحمت۔ اے مٹی لڳی حضور دے جوڑے نال، اے مٹی وی رحمت بݨ ڳئی ہے۔ او سرمہ تروڑ کے اکھ اچ پوائے، سرمہ پچھے مارے، دید پہلے جڑ ڳئی ہے۔